ٿر ڀٽن جي ڳوٺ نپلو لڳ کوکرا پار کان پيارو دوست دلنواز ريگستاني پنهنجي نثري سٽن جي چونڊ ڪري ٿو. بس سائين چوندا آهن ته دل پنهنجي وس ۾ ناهي هوندي. سو منهنجي دل به هن سهڻي صنم سان وڃي لڳي. هو پنهنجي دل جي ڳالهين ۾ ايترو ته ويجهو ڪري ويو جو اڄ هو ڌار هوندي به منهنجي هن دل ۾ رهي ٿو. هر وقت هن جي ياد ايندي آهي. اسان ته دل کي اهو چئي ڀلائڻ جي الاهي ڪوشش ڪئي ته ڇڏ پيار جي ڳالهين کي، هو به پرديسي آ، تون به پرديسي آهين. پرديسي پکين جو ڪڏهن به هڪڙو ٺڪاڻو ناهي هوندو. هو ڪڏهن ڪينجهر جي ڪنارن تي، ڪڏهن ريگستان جي رڻن پٽن تي وڃي آکيرا وسائيندا آهن. پر راجا ڀاء، الائي ڇو هو ڀلائيندي به ڀلجي نه سگهيو مون کان ۽ اسان هن کي ياد ڪندي به وسري وياسين. استاد بخاري جون سٽون آهن ته عجب آهي سلسلو محبت جو، جو وڻيو تنهن کي نه وڻي سگهياسين. الائي ڇو هن مون سان ايتري محبت ڪندي به وساري ڇڏيو يا وري مجبورين منهنجي محبت کان هن کي ڌڪي ڌار ڪري ڇڏيو. ها شام اڄوڪي گذري وئي، سا ياد به توکان وسري وئي. ها شام اڄوڪي گذري وئي، سا ياد به توکان وسري وئي. ها گل به ويا ڪومائجي، ڄڻ خوشبو تن مان وکري ويئي. هو آکيرا ڏس خالي آهن، ڪا ڪوئل ڪوڪي اڏري ويئي. ها چنڊ ڏٺوسين تارن ۾، سا رات به توکان وسري ويئي. ڪو جيون ساٿي ٿي نه سگهيو، زندگي اڪيلي گذري ويئي. ها پرين تون ته مون کي روئيندي کلائيندو هئين، اڄ کلندي کي روئاري هليو وئين. ٻرندڙ ڏيئا زندگيء جا اجهائي هليو وئين. ڏيئي درد هزار دل کي خوشيون سڀ ٻوهاري هليو وئين. ها پرين وسڪارا ته ويا هليا، سياري جو سج به لهندي ڏٺوسين. اونهارو به اچي ۽ گذري وڃي ٿو، پر پرين تون نه اچين ٿو. ها پرين اڄ به جڏهن انهن ڏينهن کي ياد ڪندو آهيان جن ڏينهن پهرين چڪر توسان مليو هئم ته ڪارونجهر جي چوٽيء تان اڀرندڙ سج جيان ڪئين خواب ۽ خيال دل تي تري ايندا آهن. هن وقت تنهنجي ڏاڍي ياد ايندي آهي. هوائن سان ڳالهيون ڪري چوندو آهيان ته منهنجو آواز وڃي پرينء کي پهچائجو. چئجو ته هو توکي ڏاڍو ياد ڪندو آهي ۽ چئجو ته هن جا ڏينهن ڏکن ۾ ۽ راتيون سورن ۾ گذرن ٿيون. بس پرين تنهنجي ياد جي سهاري جي رهيو آهيان. اڄ به جڏهن هوان جي شهر حيدرآباد ۾ شام جي پهر تنهنجي ياد ايندي آ ته پنهنجي پيارن دوستن صدام حسين، الطاف حسين نوحڙي ۽ ذڪاء الله حاڪم علي نوحڙي سان گڏ ويهي ڳالهيون ڪري وقت ٽاريندو آهيان. اڄ به جڏهن اهي حسين منظر جن تي نظر پوندي آهي جتي تون مون سان گڏ هوندو هئين ته بخاري جون سٽون ياد اينديون آهن ته زندگي وفائن ۾ به گذري ويندي آ زندگي صدائن ۾ به گذري ويندي آ ڪو هلي نه هلي جيون جي سفر ۾ زندگي تنهاين ۾ به گذري ويندي آ. ساهه به کڻبو آ تازين هوائن ۾ استاد. نيٺ زندگي ته زندانن ۾ به گذري ويندي آ. بس جاني اسان جي دعا آهي ته جتي به هجو خوش هجو آباد هجو. اسان ته ڏکن سورن جا اڳي ئي ٺهيل آهيون. بس اوهان سدائين مرڪندا رهو. ڪو ياد ڪندي ئي وسري ويو ڪو وسري وسري ياد رهيو. ڪو پيار ڏيندي به وسري ويو. ڪو درد ڏيندي ئي ياد رهيو. بس ياد اچي ماضي ويو. وقت هو ڪو گذري ويو. آئون اهو ئي ساڳيون دردن جو ماريل دلنواز نوحڙي. ياد تنهنجي وري اڄ روئاري پئي. تنهنجي وڇڙڻ جو احساس ڏياري پئي. تنهنجي وڇڙڻ جو احساس ڏياري پئي. ياد تنهنجي وري اڄ روئاري پئي. ياد تنهنجي وري.